نزبنات تبلع الحزب تግራይ كورد صنحه كل مدايو صقم بزلاقነት مفتاح منفساو ميديا العلقده خمزلو تحبيرو زي استحبرن كل مدايو حويت حزب تግራይ زمطن منفساو ميديا تنسئ ميديا على صراح ابز جمر الواني وفيليمون دستا زمنات قبل الحزب تግራይ اقاطيم صنحه حوت منفساو رديد نمدحن تاريخهم منتن حقراو لمدتاتن كيت حوس بمسرت ارثوذكساوي توحد بيتكريستيان سرعه تمرتن سن مغوارن ملاي ولدن مناتن دورتي بكان مسرح لولا بركتو سلازلو بمن مجمر سرع قلقالت منفساوي ميديا وساني يقبلوا وانا كايد سرح تنساي صيوينان ميديا كاش مسله تسفاي قليصهم تنساي صيوينان منفساوي ميديا بتوم بعلوانا ملاك هايل غبر كريستوس التواقم له مخنيات كتግራይ ካፍት ወዲቃት ወለላ ውድቀት ልምልዓሊ ትንሳኤ ጽዮናውያን መንፈሳዊ ሚዲያ ማለት ትንሳኤ ትግራይ ማለት እዩ ትርጉም ካፍት ወዲቃት ወለላ ጥራሕ ናይ ስጋ መረሕቲ እንተ ይኾን ይከለና መንፈሳውያን መረሕቲ እንድሕር ተሓባብሮም እዮም ክትልዓል ትኽእል ከዚ ጥራሕ ናይ ስጋ መረሕቲ እንድሕር ኮይኖም ብሓደ ኢልካ ምጥቃዕ እዩ ክትልዓል ይትኽእል ከለና መንፈሳውያን መረሕቲ እንድሕር ተሓጋግዞም እንድሕር ኮይኖም ግን ብክልተ ኢልካ ምጥቃዕ እዩ بغلت ادخال سراح خيه بحد ادخال سراح خيه بيحتي تنساي صيوناوያን መንፈሳዊ ሚዲያ ተዋቆመሉ ምክንያት ትግራይ ካፍት ወዲቃት ወለላ በስጋ ውድቀቲ በመንፈሳዊነት ውድቀቲ በክልቲው ክትልዓል በነፍሳለ በስጋ አለ ትግራይ ትንተለና እተሰብዩ ተማሕበረሰብ ናይ ስራሕ ባህሉ كعبي سراح صدق مخانو اندحراف سراح وعلى سب حاتيات يولي اتوما كايد سراح بزعبا ميزانونت ميديا وسيخون نتغلصو دما ارثوذكس فاري بيت كريستيان تግራይ ابزا بيت كريستيان زامنا وشت لنورو محبرسب بملኦም كابزا ميديا زيا حزباوي تبدلي البل اكل نصا ميديا خمي ام محبرسب عالم تنبرو تجارب بملهم ميديا خمي مسخهم اجلا اطقعنيو اجلا بدلنيو لتولو ነገር እንደحرሃልዩ ፍትሕ ጎድልኒ ፍትሕ ስእነ ወይም ተበድለ እልትልዎ ነገራት እንደحرሃልዩ መጾም አብዝ ሚዲያዝ ከቅርቡ ይخሉ ናይ ባዕሎም ሐሳብ እዩ እቲ ሚዲያ ሞንገኛ ኮይኑ ቀርብ እዩ ተበዳለል ተባለለ ቀርብ እዩ ክትይቆዩ ዝ ሚዲያዚ እቲ ተበደለውን ከቅርብ ይሐሳቡ ትንሳኤ ጽዮናን ሚዲያ ትንሳኤ ህዝብ ትግራይ ዝረጋገጸሉ ሚዲያ ምዃኑ ህዝብ ትግራይ ይኹን አማናይ ኦርቶዶክስ ተዋህዶ ክርስትና ኩሉ ብልዑል ድጋፍን ትኹረትን ክከታተሉ ይግባእ ዝበሉ ድማ አብ መንፈሳዊ ኮሌጅ ፍሪምናጦስ ሀባ ሰላማ ከሳቴ ብርሃን መምህር ቀሺ ተስፋ ለማሐደሽም ናይ እግዚአብሔር ቃል ዝንገረሉ ሚዲያ እዩ ስነ ምግባር ዝመሃረሉ ሚዲያ እዩ ሰፊሕ ሐሳብ ዝንሸራሸረሉ ሚዲያ እዩ ስለዚህ ዝ ሚዲያ ዚ ከዓቢ ይግባእ ኩሉ ቃልዎ ኸው ይግባእ ስለዚህ ከዳሙጽ ይግባእ ከካተሉ ይግባእ ዝተፈላላዩ መምህራን ዝተፈላላዩ ዓቅም ዘለዎም ዝተፈላላዩ ፍልጠት ዘለዎም ዝተፈላላዩ መንፈሳዊ ህይወት ዘለዎም መምህራን ዘምህሩሉ ሚዲያ እዩ ስለዚህ ህዝብ ትግራይ ህዝብ ዓለም ሰብ ዝኾነ ኮታስ ሰብ ዝኾነ ቃል አምላክ ሰምዕ ዝግባኦ ሰብ ክነጽ ምንቲ ክፈልጥ ምንቲ ከዓቢ ምንቲ ክልወጥ ምንቲ ይመሃር ስለዚህ ነዚህ እዚ ሚዲያ እዚ መሰረት ገሩ ተላዒሉ ንሕና ሆነ ድማ ናብዚ መጽና ተሓሳብና ንህብ እዚ ሚዲያ እዚ ነቲ ሰብ ክጠቅም እዩ ከዓቢ እዩ ከቱ ናፍቲ ዝነበርና ክንምለስና ናብ ዝሓሸ ከይድና مسرت وانا علامات تنسايت يونان ميديا زغلصو بروجرام مانجر ايتا امانيل حغوس غابتي زبصحنا منفساو دقت بمتسا نابزحاش برخن مسكر نمبصحنا اماناي حزب كريستيان دمام بمنفساو هيوتو كبرت مسرت بمغبار زتايش تكالي قبلو ملختم اما حلالفهم بمنفساو ميديا تلعلنا له منقد دما نزي تفطر غدات بزبلصه ويك ابزحاش منقد حكم يخلي يتواهلو تسبيز غبرلو ات منفساوي عالميو بزح سمعي زلو بزح صلوا حدر بحدك أفتى تاريخنا وكم نريو بمساو منقدي بزوح ناي عدنا تاريخ تلويت ايو توم زلعالو هيك عزبلج لجو تاريخاتنا تزلعال براخه ناي عبيتنا كنرخلنا تاريخاتنا منفساو بوتاتات يزلو توم تهنصو بيت كريستيانات كوحي وي كالي طبب فسسلهم بوتاتات كنري خلنا بمنفساوي مرحتي بمنفساو ابوتات تلعايلهم تسرعيومنا نبز برخزين مملاس زميديازي وسان مسارك خوني تلعايل زلو توانا نجر امناي سبح لينا لوط بمفطار بمنفسهم بسقون تلعايلو تسب كونه زغبو خبري كبصح تحاسب يوز ميديا تجميرو مالتي